ee gumaystaha ah ee qarniga 21aad dalkeenna ku soo duushay ee adeegsanaysa malcuumiinta horgallada dabadhirifka dilaawayaasha dhaqamada xun ee marna argagixisada ahaa marna dabaqoodhiga amxaarada ahaa iyo kuwa kenya ay gumaysatay ee ilaa iyo haddaba culayska saaraya kenya waxaan dacwad ka gudbinay aan ku bilownay 2012-kii ilaa iyo hadda waan ka daba wadnay ilaahay fadligii dhacdadii u dambeysay ee ka dhacday degaanka yodo ee afarta qof ee soomaalida ah ee saddexda halka qoys ah ee ilmo warsama abayle iyo adeerkood dilkii ay u geysatay meydna ay dhex ku tuurtay saddexda kalena ay dhex ku dishay oo ay meydkooda qarisay kenya adduunkii waa koombo ku noqday dowladda federaalka soomaaliya way iska aamusantahay qaarkiin aaminsantihiin laakiin war dowlo warqad uu ku yaallaawin odagii warqad bay dacwadda dowladda u gudbisay united nationka african union annaga haddaan nahay difaac qaran sidoo kale dacwad baan ka gudbinay amnesty international hay-adaha xuquuqul insaanka hay-adaha tacadiyada la dagaalanka tacadiyada dowladaha soo korayay dhammaan meelo badan baan marnay ilaahay wuxuu nagu guuleeyey amisom shalay shirka ay ku gashay xalane bay ilaa hadda u fadhidaa meesha waxa la ysku haystaa waxay tahay kenya waxay ku ciyaartay sharafkii iyo karaamadii midowda afrika ay lahaayeen ama amisom mission bay ku ciyaartay iyadoo shaarka si qasaba ku gashatay iyadii etoobiya iyadoo ka faa'iidaysanayso dad liito oo aan hoggaanka dalka waxba ka aqoon oo talada dalka hayay sheekh shariif iyo dilaaliintii la shaqaynaysa maxaa dhacay marka maanta waxaa kenya cadaadis kugu horreeyo saaran waxay tahay amisom bay ceebaysay iyo african mission united nationka annaga dacwaddan u gudbinaa waxay tahay war ma nabad ilaalin baa tihiin mise dadka shacabkaad xasuuqaysaa yuu anti waagaa ku baryay safiirkeenna qiimaha leh dacwada intaa ka badan buu isla gudbiyey kenya maalkeenna iyo dhiiggeennaba waxay ku banaysanaysay waad ogtihiin mooshinba waxay geysay united nationka ay kaga dalbanayso in dhiigga soomaalida ah ee gobollada jubbooyinka ku calaashto dadka bufferson kaga dhigto dadka ku baabayso safiirkeenna soomaaliya u fadhiya qaramada midoobe abukar baalla ka hortay sidoo kale aqoonyahan siyaasi geeska africa wax badan ka qoro oo dhalashadiisa etoobiyaan tahay oo aan saaxiibanahay oo ku sugan magaalada addisababo wuxuu ii xaqiijiyey in madowga africa ee xaruntooda addisababa ee ku taallo mexico iyo saar baydka inta u dhaxayso uu ka socdo kulan deg deg ah oo african union ay kaga arrinsanayaan tacadiyada xaquuqul insaanka ka baxsan ay kenya dadka soomaaliyeed ku wada taasina waxay keenaysaa inay booskii kenya ay lahayd ay luusto annagu dacwadaha aan dhignaa waxay tahay kenya waxaan ku nidhi war maxaad sierra leone dalka uga kaxayseen dalkoodii baa aboolo ka dhacayna aboolaha dalkan keenaan war miyadan arkayn xasuuqa dowladda kenya dadka shacabka soomaaliyeed ay ku xasuuqayso allegationka iyo dacwadaha way soo socdeen oo way soo socdeen oo way soo socdeen maantay miro dhaleen waxaan leeyahay shacbiga soomaaliyeed waan guulaysanay guusha ugu horreysoon guulaysanayno waa muwaafaqo haddaad mar muwaafaqo yeelato oo aad tala yeelato oo aad go-aan qaadato oo aad isku maskax iyo isku miir iyo isku maam noqonno oon isku qalbi dhammaanteed noqonno waan guulaysanay dhammaanteed waan guulaysanay shayga ugu horreeyo guusha waa muwaafaqo muwaafaqaan haysanaa maanta cadowgeenna waa aragnaa waa kenya waxaa arkay wiilasha yararka ee dalkoodii kasoo cararay iyo kuwaan ay gumaysato meelaha taagtaagan waxba macnaa male way raacayaan xaduudahay gelayaan waxba macno male waxa dhibta inagu haya ee annaga dalka iyaga haysto ee dadka naga baabi'inayo ee dalkeenna qayb ka mida u socdo barnaamijka sheer grey billahi calaykum 200 sheer grey ee dalkeenna u socdo waa dowladdan cadowga nahay ee kenya ee qarniga 21aad saaki banaysatay damaacisay inay badda iyada iyo dhulka iyaga qaato waxaan rabaa inaan ummadda soomaaliyeed u sheego shacbigii gobolka gedo ku noolaa way kaceen bareerahooda way cadeeyeen banaanbaxyaan kale go'l ahayn baa socdo beesha caalamku way arkaysaa
كيس كان وحو كله يلان دورا دعوة داني يا مموتو دعوة داني وحو كله يلان دورا وكيلكا أقل أنصم الصومالي قنا ماذا مدوه كله يلان دورا على قيش كان بان مشيقي بان إذي مشيقي وحو كله يلان دورا وكيلكا قنا ماذا مدوه الصومالي واي وحي أبسم هوستكتا أنصم وحا نغالها سيه أنصم وحا ما نديد فوقرمي أكرني أنصم مركز قالها دون كيونات نشك دركنا لقوا عاوني وسيني إن ده الصومالي لقوا الله يهدي وسين وحنا ستجينا يونات نشك وعنا كني يا الله ستجينا أنا قبتات بكينيا ما شروطه نبض إلى المبوحين كرتو كما من نقول كرتو نبض إلى عين ويدل كن وهاي ستا بدا كيس كنا دحيالو دون ذا نمل لما دور وحسكوا هيستنا نبض إلى سكون الله مار ما نقرانين waxay naga dhahay kenya dalka haday inoga saarin united nation ka annaga iska saarin somalia markay inta dhacday oo kenya cadaadiska xaq walba ka qabsaday oo qoladii xaalana jooga cadaadis qabsaday oo adduunku suurku isla gadoomay waxa la soo hadlay ciidamadii caalami ah ku sugnaa kenyaanka saldhigooda kismaayo la soo hadlay waxa lagu yiri waxa sameynaysan miidan ogeyn annaga xitaa inaan sameynayso ميدان أوين شارك عجارنا يا أمي صوم على وضعتان تشار واحد جدود بالقدر دقي لها عجار واحد لقدر دقي هو بيس كيبر بيس كيبر ضد شعب ملايو ضدنا ما كفصدو ضدنا ما دقيو أمي صوم ما عندي كيدو كمجرو ديار ده تعدي داس أو دم بعد حقوق الإنسان غير بحسب بعض تكسر سوالف وجيستين أنا قاعد نبي عيب نقطعي كان يو إنا ست دق دقة أرنك هبارتان ده بخصوص ما يساور بحنا كركنتا سراكيل حوجا وحنصور درنا حق غير هذينا أنا ودبي إنه وصل نقدين وحنكون الواحد نقفلهم وها واحد نقفلهم حتى أنا شعب إذا سوماريت معها أنا واحد كانوا دوري نمرة كينيو واحد يفشى وافشي كو أنا ود الإسلام أنا ود قال له الدولة ده أو إسلام هو الدولة ده هنا دلك دلك أنا قال له يا كينيو تعدي لي إذا ما تري حسوق الجيسي أي دلك أنا كجيسي تقرأ ستة قبل كذا كجيسي إلي مك يا مولى حكب حساء نعدي ود البيس كوي عسكرت الجيش سرع النار كنتا وان قصاصنا واحد كلام فوق العين ما لهم كنر بلورك سيف عن سواري ود الجيش واحد كلام فوق العين ما لهم كي يدرك ولا جديد أنا قال أنا ما أنا قد كان كاشك مالين أنا قد كان كي جو حاوي يدد كي ود البيس ديار هذه مك بحي مولى حكب حي دلك أنا وقروا قلنا dibaacada noogashada noogashada dalka looga baxo galay laakiin dacaladii u dambeysay ee afarta qof aad ku dishay oo ilaa hadda saddex kamid ee meedkooda aan laanahay aan laanahay wa ina saddex saacad dadkii dibaacada geysay askarti noqonta aan qasaasna afar adona oo madaw oo sankinta la igaa noqon kale madaxa ka toogninay diinteena qabto sharciyeena qabto Soomaali baan muslim baan kaya waga kubri kaya marka معاي مركي انت سو عدادي سعي لك ولنطي اي سمي سمركي احمد مدوبة الله هذا الشيء ورهاد ما لو بابا عيبا نح تاقن نحي دباتا نح تاقن نحي الا يما انت انكو كيني واحد دباتا يا عيب يا فضيحو مؤغي وحكا لكامان نان فائدين محا ترع داتك الدول كانت قدرت قناة ايه هدي رحوين هان لهي ايه هدي هان لهي دقل اقراء هان لها يا هدي جواوين هاللهي ويك عينوس من ذي وطن يا سيفة وطن قبلين أقرية وطن واحدا بو أنا قال نهار من أحمد وترك الله ومشي سكعتك نيو أنا قال عيدك وكلام بعيداي قصارين ترى نقول فيلم أحمد وحيري بل تقول له عن كدينه بل وحن رادينا مرتزقين كله خرج الله كله أو ولا شيء وهم قرنيو بعيش من ريحان نبغى العصتاء يا سياسين أو من هذا كهر أي حيرتي أو انتهى الله يا حيرتي الدولة الفدرالية الصومالية عين لغيري وسبع وشجرة وركان أو برسلين ليرا هذا رئيس الوزراء حيرانه نكلا ليرا هذا حيرة إني ليرا هذا علي مدوبي رجع صعب الهدر كدة ينا إلى يدك الدجيان أو أي بينو شجان أن كدة ينا بل أيجي الله هذا ويلكي يوسف حاجي ودلي إيه يوسف حاجي إيه يوسف حسن إن دجمون نكلا إلى هذا إسليه هيستو أيها هوتيل نيروبي كيالو وقولي أنا رجع نديش شيء واحد هنا
ونكل يراد محيا يتحيلي ونكل يراد على مذوبة وبرسريت هذا كوه على رأته وعلى قلها الله يأرن كا قبل كقضية حالات سيكون تجكران يدولة وذاك إن عند السنه أو دولة أنت أحمد هذا وهرتنا ودمسته هذا ونا أنا ذيك مدحوينها إنسين نمك إيه بعدين ركب إذا ننوه الله يحييني وأنا ماشي نمك يعني عراض بي إيه قبان ذكر الله يهيستا نبات تاجرته إذا يحكم غليان مرهن بل وانت علينا والله إنه قد دميل كل سحاجي وحكيري حدي على النكة قنع ستضع يعني ممكن نيروب الدقن إذا هذا عرنت عن نوقبن أذن بريشن كان قبل أذن قبل في الجلد تجين أذن قبل بحر يكد تجين أو أذن بحر دير كد تجين أو أذن شعب كان على سنة من ديها كان يقوى إذا ما عن ديار قروي الدفاع إذا الكود دب متقنا حرا سنة إذا كور تجين إذا كور تجين وحوي واحد هيستان عندك الوين إنسان aan umad barka gobolka gada dagan ayaa la hadlayaa dhagaraha soo socda oo cadaw soo wada dhamaarkay kuwa hadda hoos jooga ahmed madobe ee maxamuud sayid kamid yahay ee nikolay kamid yahay ee farta kamid yahay gobolka sagaal laga qabsado urayaan cid rabta marka sanka laga haysta way urayaan waana meel baqti uray fadhiyo cid rabta maray dhig cusub iyo ganacsato cusub iyo dad kale hadda la soo diray waxaan leenahay shacabiga gobolka gado midnimo solidarity midnimo مدنمو مدنمو صومالي بان قرب تاقي مدنمو مدنمو هرق القبيل ملحن هرق الرير ملحن هرق المنصب ملحن هرق السياسة ملحن هرق الهدو احتريو فرتاك كو قادة هرق الهدو احتريو حيران كو قادة هرق الهدو احتريو محمود سيد كو قادة او يا فرتاك جينا ديرتي او اون للغوهر كفصدي لغونا هردلي كو قادة فائدة اوليه ما انت قباتهين ما أنت قباتهين لقبق يحوق لهاتين قلنا ما هذا هرق اللي ما كو أغادا إنه كله يوين عديرتي قاركو جيري أصور كورا اللي قلنا يا أحمد مدوبي هرق اللي ما كو أغادا نما الدولة دي عفشان تأها إيه لقود دي لبولا حاوة إيه أها نقاري قاسم إيو نما الدولة عدن ديري نما الدولة بانجة نما الدولة دريس نما أنا أي قعي رياش أحمد مدوبي درين dhaqanka soomaaliga waa kama mamnuuc waa barmageeydo diinta islaamka ma ogolo dhaqanka soomaaliga ma ogolo ku ogaada dadkii abraada ahaa ee lagu xasuuqay ee 12 kun ahaa ee deegaanada Cilcad ee u dhaxeyso meesha la diif ilaa iyo balad xawo diif ilaa iyo meesha la ilaado baar dheer inta ku ogaada waxaad ogsoontiin in deegaanada fara badan oo adigu aad leedahay ceelal ah iyo dhulkii deegaanka ahaa ay xoolaha idin daaqay laga rabeen barfason laga dhigto haddana dhiga cusub iyo shaqaale cusub bay keenay soo qoranaysaa ka taxadaraan leenahay solidarity midnimo midnimo muwaafaqad haysataan muwaafaqada maanta ku adkaysta xiiran hadduu abaal leeyahay hadduu ra'iisul wasaaro dalkanka ahaa wuxuu dadkan tali lahaa iyo wuxuu tooshan boqol oo wiil oo mareexaan oo inta qaaday hubka ka dhigo meel uu xareeyay ayaa axmed badoon maalinba si ara jarah mid la baxay mid qowracay سيد علي جرى من لب حي مد غور عيد انت ها ساعي كو قفلا قيمه يسا ايه الشرف كيسا قفونا حداد قبن نمر ربطه او ويل كاقا ايه ويل كاو دالي او قبن نمر كون نولا سيد او وقا كو قشقي او قد قبن نمر كون نولا او حداد جيل كان ايه رب قن نمر كو هايسو كسكا الالي حيلا ني مسؤولية دالكو ها برايم منستر دالكو ها شام بقول ويل مريحان انتو قوبين كتكحيي iyo gaamiyi watay ayuu diyaarad saaray 500 madax ka toogtay ahmed tuub koga dhigay ayuu habad habad ki magaalada aad dhahay ka qabsan qardaf dhahay ka qabsan qardaf dhahay ka qabsan qardaf hadaa dadka magacyadoodii waa in soo bandhigaya horta ninka intaas inaan ku ogaano oo inagaga dhamaadaa la rabaa inaan lagu tagdagin oo laga taxadiro oo waxba lagu darsan baa la rabaa علي مدوبنا هو تقانناي هو أي كينيانكو أي وتين أو أي تكس ما يجيين أحمد مدوبة مرحلة هو ها تذكر دبعت له لوجستي تذكر أوجستي هو كم يدي علي مدوبة نكلا يرادو ننقبل معها ننتولد معها ننفهم المعها ننصوم عليها معها عاوة نكي يقولوا جيس كويدو عاوة قف صوماليا هيك هو أصلا كذا شيء هرسيات ولما الرم محمد سياد وقف عاوب وكب الحين كانوا قرص سين كانوا مجنون أنا أقوم أقول له أقول بانو له نم عاوب قرص سين كانوا
ويل ير أو مسافرة أو نيروبي تجي أو باورته كجوالي أما الله حين كذا بس ينكر تاسو حكودر سوولي وجاجوس نما يقولني ينقولوا هما كودر سوولي شخصية النوع عمر كساول ليدت ساول ليدت ساول ليدت وما ده يسمح لمن قبلها كنت أجيرين قبل كاسي هل لقمة من نوعين أكثر صدقا وأنك اللي هذا عبد الله حيرانه وأنك اللي هذا علي مدوبي وأنك اللي بروسريد وأنت كينياتي حتى واحد كل سمينا نو قرن منه نندر بروفيسور اسكول اللي جيوها ففكت سبك واحد رن كبعدنا الجين كي بيكب بدرين واحد إنه توجر توجر قريين إنه واحد كل سمينا إنه نمط قبو إنك لو قرن منا نو وايا وحال الله هذا سريع وحكسو جدا قويسكا أي واحد يلا دكسو قارتي دقيمه يتعدي ذي إذا ما دكيان كا الدم كأنه وجيستن وحي حياه وحي كده قال بتاع جاجوس عصب وأيده الشقي مركب وحنا ربنا إنا كتحدرنا وحنا ربنا إنا ما شعب يسوع اللي دقوم الشاريو كينيا ويبحر كينيا ويترتي كينيا ويترتي إلهي وحي ربنا أنت صار إنسانية دول مكسته يا ملعون كسته أو ضدك دبعته وجيسته إن يربى الله بلاليا إن ير أيالا بلاليا أنت أيادك كبعدنا مركي عينك اللوجويا كبعدنا هلكي عبد إلي وكدن بي وكدن بيان كبعد هلكي دتكي أسأل كوري خذا في إم العومين تي كوري سكدن بي وكدن بيان ساسة قدن بيس عاو جوش عن ذي هيا وحيتاي أرنكو مال مال أدق بوكدقي كعذون كشعب كلامنا يلا سنكره هذا براه برشلونة دفاع قرن يأمنه يجروب كي يقبلها فرحية يبشارة ضد كجنسية شو هالقمة يقبلها هذا ما تدرويش تهيت عالية هذا اللي يصير لما الجنسية شقرن كصوماليات اتقال ما يلا ما لا يرسن كرو صومالي لما لا يرسن كرو كعذون كجدار لما لا يرسن كرو قبلها بانقطع هيستقر بحر يتاعن يلوق لما لا يرسن كرو كوا بروح وشلا كدور دري لما لا يرسن كرو كوا بار نير اوير كعسح تلا ما لا يرسن كرو بس عالم كوار كيسا ميلو البرجاء جوز موجود لبضة المصلحة هذا وحي كجرتا يا إنا والله هلو يا إن صومالي أن لسكو سو جيدين إن ما كان قفر عرستا دل كان لغا سارو وحدود دو دكو أكادا وحكالي أو ساكي أدون كنا قندراس كي يدل كواحا لغوها يستوى كسي سعون كرو وايا إن ما كان حالنا جوغ أنا العقب نوقاتا نقالة نوقاتا أدون بالعكسي وانا ما الشقالة شقده دي بحرميس قبل كي سيدو هرماهن صماري ويكعضي أقوياهن كي قبل كي واكعين دكتور ردي واكعين بروفيسور ردي واكعين ورقاتي قلم بقى اللي سندو نشتاقي دقال كسان هل كانوا قد جلاه سيلنت اللي قد جلاه والله انا بيكو شيء كي أف جينيس قولي كرو أف جينيس بقولي كي أف عربي قولي كرو أف عربي بقولي كي أفروش قولي كرو أفروش بقولي على جيش الدعوات كدنا قفور عروس تكاين يدلك إنه كسر دوشي والله هنا البلد يشجع شكلها سوى وارد مات هذا مرة كاين يدان يفاروجة يسيد شهان صوت أفريقيا اللي جوزه السمية أي ولا طوم ماشى كبعه أنت هنا ولا يرى حقي جوجي حقي الله جوجي ده ما ده نضلك الصوماليين و ويتشريان ما عمل بين السنين وعن ربع وحير إن أنت صارين أنا ولد قانك هذا يقانا هاي من راس كامبوني إلا يمشى اللي راهدو أي دقان قردان قاسم توديرتا أي دقان إبوه القرس دي دعاناني إلا يا راس كامبوني وحدك كلاعة حقنا كويا بالرو دمان قبل كجادة صماء هاد دقين تقوى تقوم المرسيين الشباب كجلو استاتيتك عن سمايني إيا متقنا قيمين عن سمايني وحانكو قيميني إنا نبوح على الشباب قبل كم جوجين بو. دوروا يا تمويل أو مربو تقولوا كوه يتو أو دت كعريك عروسة تي دت كعريك بعده أو مر قريلي كصدع عيسو مر على عدك كصدع عيسو مر بروح أو كل كده تبع تهرير تريو ماشل يا محيا يتوسيل يا عنق بو حق عرع عصي حق محيا يتقدم دوي قد يجح عجي محيا يتقلب محاها ماشل يا محيا يتو برسقاري من كان كلام حي يتبايك الرهيب ماشي اللي بحي مد له لما حلو من كان ساعه هو ريغ يسو مساكين هو تمريه هو مر ما بيرسو استاكته وا ان جوغنا ما هله
أود الشباب أو قبل كجوك تم جرتوا الشباب صليقه قوين وهذي ربطوا ويانته مثل اللي هذا إكس ما يأكتي ذي الشباب دقين الشباب صليقه قوين وحجر الشباب صليقه قوين وملين ذي بؤر أنت وده حيسوي هود كسي كجران أمير رضا الجوعان الشباب صليقه قوين وساكو الشباب صليقه قوين وسرقله الشباب صليقه قوين ولكن هلا وجل يفرغ البهانتي يمشي اليوم هيا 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 الشباب كجرتا هيا هيا الشباب كجرتا هلكي أحمد مدو هيا هيا أول هيا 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 الشباب كجرتا هيا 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 الشباب هيا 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 الشباب كجرتا أنت أود حيس الجرب يا مثلي أربعة عبدي يا لن كاني على شباب كاجرت هاي على شباب قدام مجوت على شباب قدام مجوت تمويل مركع قيمة إني تمويل أول وريقة توان جونا مالها ترى هذا أو مر بودين كجنس أو أتذكر أريها كأرور صت أو أريها لا أرور ريك بعدين بعيد ما أقوله جيس سام ماشي كجرت على شباب حقنا أو قبل كقدام جوت مالي واي وعند قرن كتا أودا إذا مدى الدولة الفدرالية الصومالية أي كوهيستان وايو إذا بعد دكان جرلي إذا بعد دكان ففحنون إذا بعد دكان مشلي عيلوا إذا بعد دكان بادحو إذا بعد دكان قربهري إذا بعد دكان برو إذا بعد دكان لوق إذا بعد دكان باردير إذا بعد دكان دولو إنت أسوأ مقالة وإذا قوتوين بعد دكان عيدنا تطوريو تمامكن عيدنا لوقيا سوء حوق الدلك الصومالية هذا هاجوغو marka meel ay ka soo gali karto anigu ma garanay dadku macnahu ishaq nooluhuna biyaan ma noolaan karo haddii aragto ciidan jamhado meel ku jirwo inuu magaalo ku tirsay inta magaalo hadii laga soo ceyri inta u dhaxeysa daar macallin xaga inta u baaqi xaga in meesha la maxay al gudud iyo al cadi waa dhowr iyo toban ka weelo wareegaysa shabaab kale ma jiro shabaab xoogsi xoog jira meesha la xagar meesha la maxay tokulbiyo ee badhaade هلا وجر ماشي اللي بحيد لقط الرأس كمبوري حقا سؤال إلا يبقى لي إلا يجربوا كهجرة أربعة عبدالك أرتى على الشباب سليق سوين حلقة سجرة وح ما أنت مركز إسلام وساكين هو بدر تمانا يا أما عريس وحريستي لوجو من السيود الشباب ويكون تهي دي جودا لوجو بنا يسنا يا دلك على الربعين لقاته دلك أيا على الربعين لقاته الشباب هذي كي يلا دقال ما يسوا أبه هود بيوضتا الشباب كي دالي بيوضتا كي كفر عمين بيوضتا محي كيو كلا دوينهين شاق أحمد دول يدين يا أحمد مدوبي بالواحد هذي نوش شاق سافيري ورمحي كيو كلا دوينهين إنا عرب يتبانت على الشباب كرقة أسر رياء يا الشيخ داير محي كلا دوينهين واسكمت محي كيو كلا دوينهين محمود غالب يا محي هيتو يا الشباب وانا ما هو على الشباب لما أنتو أيها الشباب الشباب ما أنت الشيء جيان يعني ولد قال لهم جيان يعني. بينه يا الشباب أيها أبو رأي أحمد بار الشباب ما لو كذا بحنا من قانا له الصبوا الشباب أفكوا حليه هاي أيان وين بينه وما ده اللي قد هاي دل كان كان يا أيها الشباب ولد قال أنتو دل كان أمسه قرين إني على الشباب كو أبو رتو ده ما دينا دي قدرت كوبر نيسته دكانك كوبر قبسته أيه أصوك الشيء هذي الشباب ولد قال لهم كيو سرية وضعتها قدام يقول حيك أورك على شباب بوضعته أنت أصلا لا يا هكين وعن ربا بي بي سي دي وعن ربا بي بي سي دي أرتا إلا جاي البحان إذين شاقيا بي بي سي دي نين وريا عطوش لي هذا باكود دقال الله ما يو قريو بلا لغا عكس ما يكو هايستو أو أقوم قريو هذي هايستو عطوش نيك اللي هذا باكود دقال الله ما يو در هذا وريسي هو حكاق هذا ويل حامر جوجو أو ورياء أو بي بي سي ذا وش قيا وحبركم الدهرادة كعلون كدا شعب جالس سلمي جها إيه بروح هو يدور ويلوق يكك عمرك واركي أيوه كق هذا ورئيسي ورئيسي أصله بوينت قدومي أو صندق ما يسك كينيا وين قلنا أفكار لا تكرر دعينا كينيا وان سوق قبلنا نيروبي وان دقينا مركو سيداي ولا قدومي وعن لا يرتب قدومي روح جا الشرف ترى اسمه نور حاجي معلمه بي بي سي ذا تور بي بي سي ذا النجا كف يو بدن دتك النجا ورك جارسينه إذا عدد دفاع قرن با كف يو بدن النجا كوري سرينه إذا عدد دفاع قرن أيها كوري سرينه سو كف يو بدن
واي هذا سدع بقولي لو عطبه يداونس بي بي سي الفيلي لو عطبه داونس ولا قتري بي بي سي مرة بي بي سي دي ولا قتري عطوش عن لينه عطوش تليفون يعطك شعبي الصومالي إنه ملجارو إنه ملجارو وأدونك جارو أتذكر مغلان أحمد مدوي هي لك هو نقر ميس أتذكر دميس هي لك هو نقر ميس واخد دافي أديك يا ولا شاق قمر قولي واحد هاي ستان أغانتي بات كحشون ويسداد عيسو بي أغانتي وكتكي بات كحشون ويدن أديك يا ولا شاق هبين ما عينه وكسو ديسن أولي بأقيم الريحان كنت دقنا إحنا قول وذا إلا يحافظ الشغالة هذا ولا كلا دقنا سمالي دو ولا كلا دقنا أقي أولي بقلقف عن الوقو نذيكا أيات كو قبسطات كو ويرتي وانا قولي داد عيسو بي وصن حوقي سي حوليس يا أغانتي سو كل استي انت ديشن اياد كو قبسه تعطوشو عطوشو هي الله احمد كو نقل ميسو دل كو هيسن ميسيد دادك على تليفوناتك كو دمنيسو بل وركا وربحين تاسفي عالو دغيستا قوف البو عاقلنا هل دغيستو والله هو دغانيسا ضعيف نمدا نكا هيسد اي دوغ نمدا نكا هيسد قدوميو حال النبي بسيدا بانسار وحو مقلي نكل يا يوسف قران ايا واري ام حارد سو غشاي عبد الله يوسف حارد سو غري بكرة قال لي عبد الله يوسف إذا عاد بي بي سيدا وعسلي هنا ذلك أحمد مدوى كد دفاع ظلم يقول يا هذا هيست كد دفاع لكن كما صعريس إذا عاد هذا هو بكو كسر رأي بي بي سيدا كأف نير بان هاي سنة أو كسو غريس إنجريس دفاع غرم باتال إذا عاد هذا بشارة غريب باك أف نير إذا عاد قرمت غرم باك أف نير قدوم يا إذا عاد قمشنا كأف نير أمينو ماما صومالي باكا أفدير هذا الوقت يقوى قبل قبل وقت يقوى على ريا وقت يقوى قبل قبل نو مور كان يدل كان مجوغيس نكي صومالي أهو دل كان إنو كنو على درب وكنو على ريا لكن عيري إيا درسار إيا بوب إيا بين إيا شابط ويدا مات النقا نهي نعيدا دونتان نورا إمادو نوكيا ديغان كرا نقا نقا نو ديغان كرا كان نمت قرانا إنه واحد كشة كان إنسان وابن دي قالوا قبنا يستي مال قالوا قبنا يستي دل قالوا قبنا يستي واحد كجرا مجرا أذوق بركة إذا عاد بي بي سيدا هيسو هدا واحد كوتريس أنا قوي بعدين بحل بي بي سيدا أنت فايل لك جرا أو تدخل سكوجي رشاع عديس الوعبه أو كراس لك توي دم ما تسلم والبو يوتيوب كي هيستا تلفون كي ما هيستا دفاع أقرب على قال رسول الله وح ور هذا كذا فايو مجرا أنا قلوا حلينا ما ملك قبل كا يقدمي هروحه وبلابن دون تاوريس جاني ان وربحين تقديم يسر ان شاء الله كبيب اذا عدا محلقة اذا عدا دفاع قرن يدلك يدقان كلية هاي اي سوماليدو اللي هاي كبيب انت اسبان وقت بيا نكل يا دو انتو عطوش دادكي والو كلا بحي دالكي والو كلا دماضي شاكوا دماتي ان شاء الله كان يلا مبلو نلقاري ميسوي بحيسا كان يوي تقيسا سوماليدنا waxay tiraa waraabada daaray dirtiisa loo tagaa waraabada daaray dirtiisa loo tagaa wax badan baan samreynay wax badan baan dulqaadanaynay wax badan aan aamusnayn waa dhamaatay toofiqda allah uu waafajiyo midnimo solidarity solidarity shacabiga dhamma gacmaha isqabsaday qabiil baa laga tagay reer baa laga tagay jif baa laga tagay gacmaha ayuu isqabsanay waayo cadaw naga weyn baa noo yimid مياد أردت قبل كجفوين حلا يي يوح حلا يي وح قيلنا يي مياد أردت مجرته لما أنت كي حيو تاجين دفاع إساق هرو وهالك قيلنا معلومين أه ودفاع يلا هذا لو تجي من دره انقل يا قوي سومالي ويسرع عادي إن يروح حنون سن أو عقدة يسن أو جرذن أو شلكو بارما كده تاجنا أدواء يوح له البارع أو حنون سن عقدة فرماج قبو وردل كي فرماج وقت فرماج سلو يبرون البحية وردل كي فرماج الله ما يكليهين دل كسومالي وأسكره شعبي كصومالي أنا وصومالي هودك هودك كرين شخصي ترد الحيو علادي حمان أي وقبان وأنا من كي هو ينك جاء نك جاء جوسك أها إيه دخل صومالية دمي إلهي ما ندم كده عليه دم بيجا ما أنت ني هل كنن إديارة الله ساري إيه صدق دخل كان سيد الحمد رضا الله دل أفرت الموادين ودل كده جوكت الصومالية كيفا على الربين بارمان كجل جلو كيفا عروس كيفا حجبله لكن وحي نوشيغا وحي نوقبان حمام بين نوشيغا وحما نوميسن دمن
وحي نودي من الهي وانت مجبت لكن حمانت اي قبان بينوش يقل انا وحنا لكن صومالي دلك يدعا وحدي عرف وش الشيء جبوتي صو صومالي كما هلانا ضد صومالية معها ودولة قونية عاو هذي دلك صور انا ولا دفعنا ديارنا صومالي دلنا جبوتي انا دفع بل اسكبا دافي غير رد سبن كان مركا ضد كما وحي اوكل بحسنان ويدي اوكل بحسنان ويدي وحا شخصي مركا سياسة دا اسكو هيان يا مسيرك يا دلك يا ليك يا شعبك يا انا ودلك صور نينك استوح الليبان هو صوماليا نيروبو غور كاريست لعقو نيروبو كسبست قناعسيو دغتي وخي دلك لا حدا لا غيستي قناعسد واوين با حق اسكو تغتي ددك ماركا كينيا وخي استر حريا هدا هيسا او قف دقاق كرو او الى هي اونتي مجرت لكن وحان لنا وا بين انغا دقاقينو انغا ايا هلينو annaga ayaa dagaalamayno annaga kay wax naga oolin annaga ayaa kay wax naga yaalo ay san jirin gal fi gaarta maraha goosato marka kuwi dakarada u gala kenya ee nagu dhibaateeyay ee nagu weeraray ee nagu dhibay ee dadka ku laayay xaqii aadiyan marka miyada ku qus qaadanayn abdi ilay oo 60 kun oo ciidan haysto oo awoodi afrika uga awoodi badnada dhabarka ku haya burburay وساكي حبسي كومبو كتوك سري راشين كلو غشو بيا معاذ الله نين ان دل وصل لهين يا دغان وصل لهين دولت ضعيفه ليده تاعي كنتو كيانه انتو جوكا او وحادي اد وير وحادي اد ويروي مركه وحان لهناي ظلمي وا دمادي ددك سومااليد وحان لهناي مالين ان كوناغسن هي مانتا ما جرتو Somali qofkii waxay noo taray qofkii shacabiga gobolada Jubbooyin ka dibanayaasha waxu taray laabta ka ogsoonin kin xaqiray cadawga la saftay laabta ka ogsoonin laakiin anagu waa guuleysanay guusheer hor dhaca helnay wallahi waan guuleystay wallahi waan guuleystay Kenya dalka ka baxaysa sida aan wadkayga u huba Kenya dalka baxaysa xaqiiqda la hadii barka waxaan intu siya kuwa tanbiyada galay ee aan warqadahooda hayno ee aan hayna gal dacwadoodkooda oo kamid yahay darwiish oo kamid yahay dokrey oo kamid yahay gonjar oo kamid yahay ahmed madobe oo kamid yahay xidig oo kamid yahay seerar oo kamid yahay maxay ahay tanikriya khalid oo kamid yahay maxamed arab oo kamid yahay nikra timjila dhamaantood kiisaskooda inaan haynon dawladaha dariska xitaa ku ugaarsan doon wallahi inaan baridishay in aan kiisaskoodii hayno iyo tacadiyadii magaalada ka geysteen aan hayno iyo dadkii dhibaatooyinka u geysteen meel walba tagaan ku ugaarsan doonaa inshaalla wallahi inaan baridishay Soomaalidu wax fiican baan idin ogaa waa ku taag taagsanay albaab kasta oo ay taaganay waa ka soo xiranay qofka mar hadduu ila aan dagaalana waa qaybta u dambeysay Kenya inay caawo NFD soo go'do oo waliba deegaanada cawliyahan ku degan yahay iyo maqaabulka iyo dagoodiyaha يا جراها يا جورانكا يا مورالها اي دقي هنا الف لي عاوه ان النقل وصل بيران او قبل هذا جبوينك وصل بيران بان كشقينينا وحبط سوح بيل بيل هذا مركه ديار هذا اي سبنا ها نقول بام قريسه مركه اي هذا اللي نجوك ويدي اي هذا حليلي انتو صدق غبا هالدين بعد غبا هالدا وركان يا اي هذا وح ما تقانا وحان لين هاي دولان لين هاي دضان لين هاي هيستي dulkeenii iyo dadkeenii ba haysatay ayada baadi in oga maqnayd in anagu wax kale laga soo raadiyo samayn tan laakiin waxay hordhac u tahay ama guul u tahay shacabiga dibaatada haysta Mandera iyo Ramu iyo Cilqalo iyo Wajeer iyo Garis Garis sabab dulowdi xagas ka dhig Wajeer iyo Bashli Habas weyn iyo dulkaan awliyaha ku degan yahay maqaabulka iyo dadkan degan yihiin oo dhan in Soomaaliya ku soo biiraan oo gobolada gada iyo jumada hoose iyo jumada dhex lagu soo biiraan in tusaya وين عمارس سان سان تيدي با صوت نين هذا كم اذا سياسيين تو وين بيلها دغانكا دغن والله و هو يقول حالته كينيا وي خنت فيري شخصيه دان و هو قرن قلان قلانها هذا بوتلان با هو قرن علنك كينيا وصار فيري ان ادل لي تيا والله كينيا انا كنت كلي اكل والله كينيا دلك وا كساريا اني هادو يسارني انا دغو فاني سلام تسعي aniga adi saarnaysa waan ku walaahi waan ku tusay ninki yeeli karana wana ninki yeeli karana
إن أنا هانكو تصير أنت أصلاً كجبا حيا أنا وحبا ليك قادم مايو وحد قبطون بعد تستي كوي كاو وينابا أدر صهر كعي أو كده كنيسن أن أن مال الله مشي تكان دنيا أن كجوا وارسن دونا وحلا غرنا يمرك وارسن دونا دعوة أن كجود بن دونا تعدي أي قرين بان كجود بن دونا دولة حقوق لا تلقى دائما دانكم محكمة دين دونا قف الله قف كي كل لها إيمان شاه كين قف الله قف كي كل لها هشيس كي ممنار ممرانا أو فرندستان الأدل كين الجو حلال يستي إيه بفر سونكا مال الله مشى كو أرجنا كو أجار سنتونا بإذن الله الكريم وحلا قرن يما أنت سبحانك يوجد بيار أنت كين شعبي يقبل كقدم وحان ليا استاجا سركع واد قولي ستين بنان كات صباح دين واد قولي ستين جم هدي وحسك عابنتا يدب حرينتي وان كل واغني تلك ولا حرينيا إذ لقى قرنية مجلته نمان نجرة الصومالية يوم ده الصومالية بأفرنت هاي صومالية ده بأفرنت هاي وعلى إن هاي الصومالية يدل كيني والله صور راي عدو كان ياها صور راي هو يوين كي والله حسوق يا دل كيني والله لين يا ما أنت هاي واجب تهاي قف قصة الصومالية كيف فدينا سوق أي من حرارة كما هذا يدش يا محارة كما هذا يدش كوكويا ده صومالي ديك صومالي كوجر قبل كقدر موجود دهور إما وكيان إن شاء الله هو يضع كعري كيني وإددا كعري وأهورتها كعري وولالكها كعري وعررت هذا كعش كيني الله وعيد هذا كعش صومالي وحنا قبها قينا من لو يعدي إلا يهلاس كبوري هل ناس كنن قاري أو صومالي وانكودا واغني وانكودا واغني دقال كده لك دور الدكين ما داوان كرنا حسوق شعبي قينا كويسو ماذا وانكر تعديه نقول جيسو ماذا وانكرنا برك عنده ينقول هيسو ماذا وانكر ذلك إن حرتها هاي صوت دورتي طبعا سومالي وحلا يمل البجتان فرقة ككعة ذلك إنه دفاعا أنت سومالي وفي وجود بيا وحن ربا وحن ربا وحن لك وحن آد وقصله وحن آد وقصل حالي وأن آد يا آد ويجي يقصده وأن الله يلحن سليه شخصية النوع عاكوفة كرتي إن أي سنة هاي شخصي أغلى صاحبة شخصي ضد كأن كهشوني مراها اسمه أرنك رقف حرة أو مصير أغلى يسكوها الله يا ساء وهذا كرا أما واحد كوفة كرا كرا أو نولا اسمه أرن واكي نكا ونشك تيلو أحمد ودوك حجينويا ومحمود سيلا وحال إذا هم عيسى مدحوينك حجينك باليا كوبات حتى لو مدين مدحوينك حجينك لو مدين حتى مدحوينك حجينك كوبات عيالي وانن مسكينة وهذا أركته أرجي سعد كنا حيس وان اللي راد محمود سيد آدم نكي شرب القمانية قف كستو عقل لو قرنية شر أمني بان قمانية مركي أرنت مصيبة ده علي حسوق تعديد كفر عوز تكيان كا أي دت كان أوجي استين بان شر قمانية محمود دت كواسي غنا وهر هر وجف جف حيري قد جا أمني قارن كا جبل لام باشروا قبنايا هيا وقبل محمد محمود وادو قبت هيا قد جا دو قبتي سراكيل توتا جرجير أي بلاي وتا سافر يستي سراكيش سافر يستي أي بيش سافر ده إلا بنتا وحال قيس حال قيس قيس ليه يا عبد الله وهي وريا مادن وقاس كوشن هلنا عبد الله كجرو وقاس كوشن ريا مادن رأورفا وانت أسوحن مالينجور وانت أوح مش فدي وجبوبه ومحمد ناصر ونكل يا خالد وسراكيل كلا وياكنا إذا ما ده هيستوى قطرين كلا هيستوى تويد وحن واحد نور راسك سرق وقدامني حتى عوليها بوجه حتى برتلك بوجه صنمان كم بدل من هان حتى ويتيك بوجه حتى بالعك بوجه دمان وري عبد الله هل كان نور ساقه كجر ينك يا عبد الله وعقله هي شربانو قبر يا امنيك جبلان محمود سؤاش ان ويدي حل اذا عاد كلان كاد هرت كو ادو مراد اسكو قاده سفيري جيسه هاغنا فيري رجع اد وحكا ماشا اد كهدليس وا غوبلكي غدو ادو من مريحان هو وها تهي عند سوماليده ماشا دغن اوو بدن او كجف جفلي لا دغان اهان يا دل اهان مامل دولت او هر فدرال او مامل گوبلاد اشگر ایساره
معيتا وحن قبيلة السنة الجفدة حلنا من ريحانا نقطة سباشا مركي لقرر رومال وأحمد مدوو ورديو موقي حال كرعاو نقطة الرقوة سيغاناي إلا الراس قويس بانا ولا سيغاناي حلن السرقال أما تلحقه أما الريح حسنة أما الريح أحمد أما معي أي تورير ديري يو نيمك هذا هو نقطة سباشا فردي مجرم محال مركي أنا بنت نوشي سأونا لا ده وبانا عبارة أم ده وينك حجينك كواد بانا هنولا مياد أوجين دتك إن عقل اللي هنا وقرش اللي هنا مياد أوجين دتك إن دلك إن دتك وكلنا نقانا مفرنج والله ليس محال مدح وينك وحقين كتاي ما ملك ما قال هذا كجر وقوع علينا يا بلدي بفيري إن أتبنت عن كل شيء جاي أحمد مدوبي حدين قبيل كأبصر وياي حق ما إن أفرت ترى عيدا أود ما يشعر قات حق مولي تريها عيدا كجودة جبل لا ياوي وأنا رئيس ساق ومحمد سويري تريها عيدا كبوليس كجبل لا ياوي وأنا رئيس عبد الله تريها عيدا ك جبل كجبل هوس ياوي وأنا رئيس عبد الله تريها عيدا كنا مسجد ياوي وأنا عبد الله تريها عيدا كضرب وأنا مكاهيله تريها عيدا كحوقة وانن ري عبد الله أنه واحد تو تقوى أو قرادة وتو حنك عرقني لو ما له ساعة هايو ساعة سكر الجميلة بعد نهر ناي قف كلام ما هين أو هيرك أجي حتى محل سر على سر قلم هلوه يا هيرك أبغى كذا نتيجة بالسورية ده مذا هو لك حجين كأتكم متريسو مياس الحق ولا هرس الجرحتا مياس الحق ولا هين هرس الجرحتا هذا كورة وحالي ربي حمزة بره الله ونحرسته بوحوي يا ريس ماريد وقبل قبل بلوش ريمك كعانك وحنا قاضي أو كور عرك تجي أو هوش سبع وزعتي مرك قد بيسجلر ويجلر تدل حكمة ميرنا ويا وحوي ريب كور رمك عانك يضطك سماري إلا السمي حالتنا في عنتها أديك حق إنه بالع فكر كنا كهلا مرك السويري جوج هوس من أي جرين جرن جريرة محلوي جوج هوس جال سيادو جرى جريرة محلوي وعرب معمول سيدنا يا رادو بهاش ربما بدأ أرد أدي أدي أسوس أدي كوسا نقرصة وح أطور تأدي كوسا نقرصة بالعوة محاق ودي ذي من ربر عال دكان كات الدوت دك منا ودكية مقالة كسماء أنا بربولي يحي وما جون تجب عليها أبدا قبل كني محي حق ولا هاي حق عيدا كي أمني محي وزير حق ولا هاي ما يسا وما محاد مرك أمدنا أدو شيء جيسا أمدنا إن بويسو قول خش جيسو وقبيل دنا ما قاعد كران مسير كودي بويسو رير إسلامت قول كودي خش قاينا جيسو ونن قول ولاية خش قاينا جيسو رير كان ما قاعد كران أي محاد كو ترى ميادر حتى حشاد لين حلي بي حيد بحشو حلي بي بحشو سلك أنا تيجي كريم بيسو يا نصمر هايس أورن أودي إن دكورة إذا كان يصدحنا الدقمة حق بدل كويس تماهي أود أسق الليل أود محاري حقنا كان يعني قد غيريس فلاعت الدبض إنه وجد سلك إنه وجد تو أنا قبحة إلهي وأنا قصارة توبين حتى أنا قال تعمرين أنا سفر قوة رين كنت قلنا ولا تعمرين أوليو حرير كنا سو وناجنه وذا شقين تي وناجنه درسني ماذا وناجنه ينفرنا ودورد الصومالي واحد نقدنته ما قصة غيرنا بينكم الشيء وانكش غيرنا إن حريرك يدرس نمدي سوجران كهد وإن قد حيث أن يدور دا يتوبيو كقبل أحان إنا نهجا جنة واسي هجا جنينا تسعيد الله قبل إما وانكش غيرنا إلهي بان نقص حالي كي يا ساكا نقو حرطي إحساس قرق بضح سارنا يسار نقو حرطي تيبت عاوة دبتها أنت تكوز جرتا وعن الله أنا وعن قولي لا كل يوم محبوس بات هذا نرقتها مارك أت صار سفرته أو أنا محمد إمامته مارك أسام كل هذا يا أو أن جوابك سينيا أنت كهر رئيسه لأن محبوسة جبر ثير قري أي لي ينكش غير يسوا مسير قبيلات يا مسير قبل يا مسير دجان مقادي كرتو
ضدك عاد شيغان اي سوء الليه دهي وكسو جيدا اوان متلا يو قبل كوحا هاي سوء مقاد مان كمان اقنع صلا وحيا الله انو كدق الله مني كمتا كبنيك كرسي كرريحة كفريس لبس القال يعيدا حوق لهم الرعان ماشان كوارك كوانا قاد هذا الكي اوكلها عبد رقر الهقاميه روحي قا اوكلها والهقاميه كوحيد قبيل او الدون صوك حيستو الدل كو قبصدي محاد مدحوينك وحقينك وكوات وقل نقطها محاد كو درستي معيدا بات كو درستي سو قبل بو يسوه رير كشقي سمتيد استاب حتى موت مركب حالا نحل قد ذلك عزدك او تنجرين او مسير كو دي قنجرين وا او دمات وا دمات وقتك حكو فكرين dadka aad leedahay tan labaad waxaan la yaabay oo aad iyo aad duqnimo inuu qofka duqan inuu yahay liitaan ku sheegaya oo kan soo dirsay asay isku aqal yihiin baan ku sheegay wuxuu ku leeyahay gudiban magacaabay gudiga uu ku darabay taqana fidiya gudiga uu sheegay xitaa inaysan shaqeynayn baan ku sheegay nin wuxuu yiri wasiir dawladda hore amniga shaqo ma hayo sidii dadku u dhiibtay muxuu dadka titalka meesha ku tagay maxay kaleel shaqo ma hayo ko gudiga dawladda markaad magacaabayso ama gudi caadi ho dad daqan ho ama qoyahan ah ama siyaasiin wa meel laakiin gudi waxan magacaabaya daqan ee dawladeed baan magacaabaya ko ninkii ku soo daray waa ninkii dadka cadaaladda caalamiga ah ereeyay tii Soomaaliyeed ereeyay maxbuus darbi ka soo booday oo soo fakaday oo la ereeyayo la ceyrsanay iyo lay waan magacaabay oo masuuliyad baan ka dhigay oo dadku ka hadlaya asaba dambiile ah dambi loo haystay محبوس درب كبودي ولا عريريو موزير بنوكرا مدد دباتا اي او جيستو كالكرا طلبات محبوس كسو كان ما هن عيدن كمانديرا كو فريس دد كدو قيري هبين كسبولها وحبدا كسو ريدي غان كو ديغلها دد كان waxaa sida keel baxaan miyadan ogeyn in waxaa laga tagay miyadan ogeyn in waxaa mar laga baxay miyadan ogeyn il yar aktiban laga dhaxis cadaaladan horkeenin adna cadaaladan horkeenin ماشي لو قبطها بعد عدالة لو كينيا دعوتي سواء وانا انتربول بانجيني امنس انترناشونال بانجيني تعديدي فوش حما وقبل كان قدك جيست احلى قرنيه ما ولا بالراس كي سو جيست مال ودني دوك بحسن يا مره قويس كي سو هو سو كجيست عاو حطت انا ذكرك ذكرك كغشو راس كاغي يتولد عاد كدلاتي ذكرك كغشو او عاد دد كليسو ما كنا ولا كرتا فهمي qoyski sibo baabiyay raas hoosaadkiisi in adeerkii uu dilay adeerkii uu nabad u dilay umarayd maayo marka umarayd maayo in uu dagaankaasi dambe rajo dambe kaleeyahay inda kori umarayd maayo umarayd maayo gudoomiyaha degmada loo dalo bulax dalo walaalkii barqaad ka toogtay basha odayga daro abdul xasuus haa adeerkii haa walishiisi hortiisa ku laayay laba wiil iyo gabadhii sibo baawul ku jiiday dhowr iyo toban hawlar sama ah oo landheeraha bulaha wa degan oo u tira badan oo afka baar dheera iyo afka bulaha way afka luuq iyo afka ceel waa qtuuro landheera ana dad 12 qof kalay oo ragii u lay wulashoodi ba qaangaar amaanta oo wada qalacdayaal wato albaabka taagan maraha umalayn maayo umalayn maayo hadii tangi iska dhaafay faarowga kenya la soo saaro inuu dhex joogi waa oga dhamaatay kaamish kaasi waa oga dhamaatay wulashii caldeere ee walaalkood u dilay reeshiq ee ninka karatooraha ahaa ee ku gaariga ku jiiday ilaa buurta ba fadhiyo oo sugay walaal deen nin qaatow nin lehi uu ku daba joogi walaal takara nin galow cirka iyo dhulka iyo geedaha ayaa ku dhawaaqay meel aad ka baxsan isma والله ذكرنا ننقلو ما لا تخبح سنة السمرة بل انت اذوق قيمي قفك انت ما كنا الا الدولة صوت دكتي وهو ده كسر دكتي وفرنجة وكل على الميساء الا قف قويس كده كان كده شات هاي ذكرنا انت على اجنا كجري حقي قفك كل ورانيا بدي لاهي بدي كل داري بسواري بحا بنت نفتي سوو شيء شخصية النوع عاصم مركا ee dambiyada noocaas iyo tacadiyada noocaas kala duwan ka gashay deegaanka ee darbiga ka soo booday xabsi ka soo carartay buu kulay waxaan u magacaabay wasiir talaba on aad la yaabay taliyaha guud ee ciidamada Jubaland aadan goonjar maba yaqaan waxa dadka dhintay iyo dadka meesha ku dhintay iyo deegaanka qof aan tagay kirin buu
وأكدر أيها كيانك ورسوي مركز صوحي مجاملاتك هي الرواية دي سماء هي بنتي هذه أحمد يا كل ينجو تنسماء كن جال هذه ما عمل كستين اعتراف النقل عن ذلك ينكسر في النار ربنا بلدي مشيقين وحوح الله وحد هيسان أما عروس صدر صدا أما مالها كبوتها ذلك أنت تاجنتين أمد الصومالي الدولة هل ميسو نبضنا لهي مايو دادكونا نبض قري مايان أرجع حسدا يخوض ما في هذا أهل سر جويس كم قال لك اسمع يجوكتو إلا أي ذلك كبر هذا مدة الصومالية أمني هلميسو دولة هلمين دنتو وحين وقص بيسام مرك هذانا يدفع قرن إن جد كجرام با أنا أقدر بقلنا وأوركي فيز وعدي هذا الكي دنتان وقص بيس هذانا يدفع قرن إن المشي قرن كقدر بقلنا وأنا نكهرن مرتزقين تا سيرجويسكا دولة كينيا يطلي سياسة قوة الله هيستها أوسيا مركا حسابه وايد بيسا ولا شو مقيا ولا رجس قلاي نبى هذا كارو حليدي أبيه اللي دري مركي أبيه اللي دري وانيكي سكفري وهاي نيكي أبيه دري تو تكي قريب وطايو بو عربتك الصح هذا عربت دون دون تلوح أربعة نرك لقطة شو بوكسو هذي مركز سيري ولا رجس قرايل ولا رجس قرايل السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته برنامج كمال سعطة يا ولد برنامج كمال سعطة ها كان يو حالة دكوح انتهي دالك انا لغا سائر ربو سيد اقول اخسيها بدن يتعديد كان يكا دالك اكا قي ستي كمواطن صومالي اهان ديار موتهي انا دي هيلو يهو شعبي لغا صوماليات قرب استاكتو ديار بان امهي ولا علي ديار بان امهي ود انا عدك يا حجاجي عدك يا دكتور وانا اكسر وانا عدك ودي وي جابيا انا وها يا كو كسر دوله يا كو او دشه انت بان كحرين ديار بان امهي مالك انا لله وانا الى راجعون كما جرينا خوله يا دد يا مال بو وي نغه دمهيين كو او دشه ولا لي تليفونك افكو دوي تليفونك افكو دوي غيري او كذا ابو ماشي غير كرو غير ما مقشا ها كرو غير هذا ما هو ما انت كرو هصر ما هلا غير كر ها وحان كو دحاي ولا لين غدو ان ان خرينو ما يا مال با كو بخنا ديار با ان هي الله يا عزك الله يا عزك ان كحر ان كحر ان كو او دشاي اي من دراسك كو سو قاتاي با ديار ان هي كو كلو كو سو دولاي او تنكا واوين ان كحر ان ديار ان هي naf iyo maal bayna u xareynaan diyaar u nahay inaan maalin kasta kuma jireyno inna lillahi inna ilaahi wa inna ilayhi raji'un iyo in kuma jireyno waa in ayaga ay ooyaan dadka gado ku soo duulay waa inay ooyaan waxay Soomaalidu ku mahmaahda gudin baa waxay tiraysay imaad goysan geed oo waxa kugu jira geedkayga kugu jira maantayta waxa gado ku soo duulay waa dadka u dhashay ayagaan ka xareynayna waa inaan ka xareyna وإن اسكوب عن قفصنا جذا وإن سف عن واضح ريا دول اللي قاعد شكوس دول يقوى كلا كم درس كوسا قاسي كوعود شو أقوى كوعود شو أقوى كوعود شو ولا على وقت قانا وكو أيق دت كادي أيق على اللين يا حدنا أم الظهر هذا يقوى إن هي دت كادي إن أكل لين يا وإن دكري وإن السيد إيه أنت اللي متكوا إنا كحرينا ما عيلا ده مرة بقينا شجع أفكر إنا جوست قيانا مرة بقوة كحرينا إيه عباس ما أنت تلفي دي ترى عباس هذا إنه كتير ما أنت أولين هيو ما هي الضرب كضفارك أو كتير ده هيو وإنا كحرينا أيق نوع إنا كحرينا أيق بريت الضرب كضفارك أن كتير ما ماشي ويرش أنا الجليا وإنا أيق الجلينا عاد بعد ما سنت ولا شيء الله يسلمك قوليش تواضع جدا دتك واقعين دتك أنا ما أعلن كرو أنا جو ما أعلن كرو إني واحد عن الجب الجبيهين أو واحد عن الدماغتي واحد كوك جرنا يسا
أرن كاني أرن لحس العلين كرم بقى تذكرني واقعا عركاس هي مري أنا ما علين كرم أنا ما علين كرم الله مبارك قول شأن رادني نواح اللي قول شأن رادني نواح اللي أقويان أحمد محمد إذا علىها وصو آخر السجدة إذا كان وصو آخر السجدة يونايتد نيشن كبرقة أفريقيا يوني يوم كإلا شر لما كان كعين بل لو ذاك حفظ ودم بيس الحكي رد تريد كينيا الدنيا ذن كوالي هو كات وعلي راد occupation force occupation force وحلي راد جميستر نلق صلي أنت تريد كينيا كي يفعلك قري فهذا تايتل كوي هاي كينيا forces peacekeepers or occupation كينيا إذا ما هو لالف مستوى إذا مو جميستر سو occupation برجع ويسكع ده يعني إذا ما أوكي. إسكع قاعد جالس كنيو. لما أو بد ير. ده يعني إذا ما ده يعني دل كذا حرته يعني كل حد جيران. ده أنا حق جرني بروح نوكيه ده أنا حق جرني نظام كدولة حق أقول بروح نوكيه. مع الله ده أمريكا كان على إسكع بس عالم كويس. إذا ما ده هم دقة. نيو عدك على الحاكسي إذا ماذا باكستان يا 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 إنديا أو سويس روك كشمير سويس لا بد دول دول أيضا إذا ما هم دي أنا لو قلت لك إنك إلى أن روك باكستان ميل مساي مركب على هذا كيا إلا شرع حالنا نك شقيني أو كم إذا سراكين شحالنا وحنا شقينا الله كلا كعين إن يو إن كي أنصم يا أفريقيا اليوم لما الله كلا كعين أو اللي يابين هاي أو أي مجيء يوحي قدراس يفوق على بني كي يصاف جرتي أو كعذون شعب وبش كذا الشيء أرجع سمركا س محي نقول أنت حالته وضم بيش هذا سو كوب يكيني وين كعذون شعب وين السي ورا ويرى محاكو باقي عندنا بس قرب وبيسن هذي قرب وبيسن بس كعذون كشعب وسيا في السعودية سير إثيوبيا أنت حمر وقب حي وكريس بوينج وقب حي دولة كيني والله صابته مو جو كلام إيه ما إثيوبيا مكي عمر صوبرين هذي الصور دوين لها أو لا تقرر الهين أو لقوب بنا بيح الهين إذا ما إثيوبيا ما بيح الهين وحقيقة لكن إذا ما كينيا وين لقوب هذا pressure بصارم شعب كقولي سنين مرة بصارم كينيا دقالي ليه ده يدل كان كم جوكس دقالي يونايتد نيشن كل لقوب الله ما بلغت قصعة قدامي قصعة غيا ما حل كينيا وحي وضع أنا أقول لك كرنال سحنوني بسوق مريا حال قبل في عمبو مريا كان يدل كان هنا قبضه كان يا عمي صوب كمرة منه دل كان نبي صوب دمع وعليك والسلام ورحمة الله وبركاته كرنال سحنوني وذجد على هذه آد برنامج قد كجر تاوال قداوريا برنامج كشرقرية كرنال سحنوني بسوق جي سحنوني يا كان يا ما أنت أهنت بأكدا ما أتي ميلو الباك السوح أنتي أفريقيا يريون ما أنت سيركو دي لغمك لكعين كي أمي صوب لغمك لكعين أون صوب لغمك لكعين كان يا شحك لا يلتمت ويلك يوسف حاجي أنه بس قد وها مرنح العلالة وها ويدرتي قنع استدي بالريحان يا وحا لو تغي نمك السياسين تقاها يا أقوي هندي برسليد يوكم دي حالات حسرة نرد جيه ما ملكا وحن كسينا إنا أيقو محي سامين كو يارك لانك عدون كان شعب كي قبل كسعده محمد أو أمد ماش كتير في هذه قبل السلام عليكم ورحمة الله وبركاته أنا هو أمد ملاين هاي وح إدقوية لنك تأمي أنت ما شفته سببت وح وي وح اللي وركي ورور سودا
أنا رنتي أي أنا واحد أخت شيكري مقرة صح إن شيكري أنا بستل الطاري إن هو إمامات مرة حلو إروان أختي دي بحر يمر يسح عروق يرى صغيرة اللي بيتبنشر الصد إحنا نعذان ودليسه أو حبده صار لو شق شقي يمر يسح وحي مر يسح نيت انطلقاته هق بروال قليه مر يسح وحي مر يسح قوي انطلق حيستي رقي روح اللي هنن بي مر يسح marka sheekada ama ganacsataha u taalo ama kuukaaya u taalo ama geedanaar u taalo intay taqaanay waa dhaqtay haday tahay gobolka gadi iyo jubooyinka maanta waa istaageen een waxayna diyaar u yihiin xoreynta ummada Soomaaliyeed jubba kaliya maaha gada kaliya maaha waa xoreynta ummada Soomaaliyeed oo qaarada sabanka ee degan ma garad Alla ya Izzak een sheekada tanna يوروبا وضطه وقايبين في بارلين لغو قايديي ومدى الصوماليات تيبا لسوء اسبونيسيي وإلى الواتن كي سنو قدا بيسبا إنك إن عيستي أول حيوغابا إن لدى قبنا يوحى للها دادكو داد خطر ويهي وادادكي سوبيا باديي وادادكي جيسيين تهايو كان يوهن جدي شري سارت الضرب تليني كقدين هيان مركا ياركان إنا دعوفان نقوني وأنني قبيلي قشنا نفور سنوي ayaa waxa go'aan lagu gaaray Berlin in la soo cusboonaysiiyo Berlin waxay soo fariisatay Nairobi Nairobi waxay u dhigtay arintii Arantan Arantan waxay soo adeegsatay imankan macbiilka taariikhka ayay soo adeegsatay hawsha halkaas ay maraysa intii la yaqaan oo waa ka saraysa magara hala ya Cizza ku soo marka waxa waaye een hawshii Arantan loo soo dhigay in Cabdirashid Cali Sharmaake iyo Cabdiwali Gaad iyo Farax iyo Jubile iyo inta la shaqeysa ayaa maanta waxay maraysaa jubooyinka nimankan taariikhka oo gobolka u dhalan koodiina 2 kilo oo sonkorta asfistay ayaa maanta annaga waxay isku dayayaan inay macbiil ka noqdaan laakiin waa u marto ayaan bay ku soo qadayeen magara laakiin qadadaas waa u dhamaatay waa laga matajiyay waana laga matajirayaa inta dambana no more qadada laga cuno dadka korkiisa Soomaaliya isna for sale Soomaaliya imaha Soomaaliya Soomaali baale Soomaaliya aniga iyo adiga iyo ummada Soomaaliyeed baale ilmaha caleesha ku tiriyo kuwa dhalan doona marka hal ganbaan ku jirnaa jahaad baan ku jirnaa hadaanay ummada Soomaaliyeed qasuusatan gobolada jubooyinka jubooyinkuna maanta gacanta ishaysta dibe iyo dal dhaqaalaha laga aruurinaya dhalinyaradiina jahaad bay u istaagtay waa casbaara madaxa ugu xiran war may maqlaysaa fanaanada cad ama siin maayo ilaa uu dalka xoroobo fanaanad guudan waxaan ma xiranayo shaar guudan waxaan xiran maayo wax walba way iga xaraan shaar guudan waxaan hadda u aragtaan intii dalka laga xoreynayo waxaan la qaybsanayaa baror diiqda hooyadii wiilkeedii labadii ay dhashay mid meedara loo keenay odagii iyo wiilna ka maqan yihiin godoofaarka lagu riday ayaan la baror diiqaya weerka cadsay garbaaray u xiratan u xiranahay sida luuq u xiratan u xiranahay sida doolo u xiratan u xiranahay sida garbaaray u xiratan u xiranahay si baar dheer u xiratan u xiranahay sida ceel waaq u xiratan u xiranahay dhamaanteen kacdoon shacab baan nagala rabaa ka fadhiga cas ku socdo Franda Guzan baan waxaan intaas u raacinayaa gobolada Soomaaliya oo dhan inta damiir kale sidii maalinkii soo baxay dhacday weerka asla wada xirtay ummada Soomaaliyeed oo Muqdisho ugu weynto maskaxda ummada Soomaaliyeed tahay ummada joogta waxaan ku codsanayaa weerkaas aad inuu bilowdo ilaa gafuur culuska iyo nimanka taariibka oo Arantan u soo dhiibtay beenta ilaa la kiliin gareeyo kiin la qabtana xawl mariidka la gooyo kaa kii cararana meeshuu tagaan uga daba tagno oo adduunka cabsiya fiir uu ku noolaado ayaan rajaynaynaa sababtu waxa weeye gobolada jubooyinka Soomaaliya hadii la qabsado wax magaalo madaxdu taraysa ma jirto sababtu waxa weeye magaalo madaxdu waxay ku fadhidaa qiimana ku leedahay waa gobolada ku heeraaran marka waxa weeye biyo intaysa ku soo gaarin baa la iska moosa raggan taariikhka mulkoodiina ka xoreysan waaya dadkii ka qabsadaa waa wayaashoodkiiyeen aan iska celinno caruurteenna dhaxalaan uga tagno innagu aan noolaano aan nolol iyo sharaf iyo karaamo ku noolaano annaga adoon nagama adka adoontu lacagta ay ku bixisay United Nations-kana maanta laga tabatagay maxkamad kastaa la dhigay meel kastaa la dhigay ardi sababaa la dhigay
وحير بأن سوي سان جواب كي عبد الله إدمان وعدان وصوص وغور قبض إن سدك تجاهنا عضون توحلوا قبضنا هي بل يردي الصوماليين بريق والبيو يستاغي ساد بريق والب إنت أسد الضبع يلا بحياة ما أنا والب صبر يشم بحياة أنا لقى بحياة مال ماله في يوم شرته ولا يسكن بقية هي فرق على قصه إن هو هدف كن هدي أرجعه بين بيني النبض نبض بين هي على قابل نن في هذا واحد ربع وما تسمع لدينا كواني من نيروبي قولوا وقدي سنيا إن الصومالي خلي مع الغسيل من نيروبي حاسود دقيا إن على الغسيل خلي مع إن وسير لغدين إن بيتان لغدين بان عصفنا هيا وحان عصفنا يا نيك الصوماليات أو مسؤول كه أو وحلاد هيدا هيا إلا ويدي الله شرعين إليه هل شرعين إليه أو ولبا الغد عريه أو ولبا تكمين تلغى قرب مركي دنبال الغار كان حبسي بان لغو حكومة سببت وحا ويوافرات إيقيانا قرن منك كباندا هايستو الصوماليا أو توصل مين تبك كباندا كان يايستا وإنو سنبيتون الصوماليا كنقل أنا وفاليقان هلغاكو حمل كيغاسو إله أبان كدارتي أمد الصوماليا مردن باي كشغل آي دونتا من كباندا هايستا يان لغا سنبيتوني من يوروب كشغل أو يورب كي منه ينبيتوني لغدك أنا قصة سنة من سنة الله سببت وحاوة يورب